بانیانِ مجلس دے مرحومین واسطے ہک دفعہ سورہ فاتحہ، ترے دفعہ سورہ اخلاص دی تلاوت فرما چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم صل على محمد وآل محمد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ پروردگار اللہ، گناہگار ہیں، گناہانِ صغیرہ و کبیرہ معاف فرما۔ میرے اللہ، پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما۔ پروردگار اللہ، تنگ دست مومنین دیاں تنگ دستیاں دور فرما۔ کریم اللہ، بیمار مومنین کوں صحت کلی عطا فرما۔ بے روزگار مومنین کوں اچھا جیہاں روزگار عطا فرما۔ بے اولاد مومنین کوں اولاد نرینہ عطا فرما۔ کریم اللہ، بانیان صاحبان دی اے صف عزا وچھائی اپݨی مقدس بارگاہ اچ قبول فرما۔ پروردگار اللہ، کلام چہاردہ معصومین علیہ السلام نوں ہدیہ کردے ہیں۔ اتوں جیڑھا وی ثواب ملے، جملہ مومنین مومنات بالخصوص بانیان دے مرحومین دے نامہ اعمال اچ درج فرما۔ مالک اللہ، مرحومین دے درجات بلند فرما، 14 دی شفاعت نصیب فرما، مقام اعلیٰ علیین اچ جگہ عطا فرما۔ پروردگار اللہ، مرحومین دے درجات بلند فرما۔ پروردگار اللہ، گناہگار ہیں، مرݨ توں پہلے توبہ دی توفیق عطا فرما۔ مرݨ دے بعد سیداں دی مخدومہ ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ کریم اللہ، او دعاواں جیڑھیاں دلاں اچ تاں ہن مگر زباناں تے نہیں آ سڳدیاں، اپݨی بارگاہ اچ قبول فرما۔ اے خدایا، توں کریم ہیں، نازک جیہاں دور ہے، ہر شریف دی عزت، مال، جان، فصلات دی خود محافظت فرما۔ کریم اللہ، اپݨی عزت و عظمت دا واسطہ، نازک جیہاں دور ہے، ہݨ ساݙے 12ویں آقا دا ظہور فرما۔ امام دے قدماں شہادت نصیب فرما۔ امام دی زیارت توں مشرف فرما۔ امام دی فوج شمار فرما۔ امام دے سپاہیاں شمار فرما۔ کریم اللہ، جتنے مومنین دعائیں ذمے لائین، اپݨی مقدس بارگاہ اچ قبول فرما۔ خدایا، گناہگار ہیں، ہمیشہ غریب امیراں دے بوہاں تے ٹر کے ویندن۔ پوری کائنات اچ نگاہ کر کے ݙٹھا سے، تیں توں وݙا امیر کوئی نہیں۔ اساں گناہگاراں توں وݙا غریب کوئی نہیں۔ دعاواں کوں کر چا قبول، بحق علی و بتول۔ منگیاں ہویاں دعاواں دی قبولیت واسطے بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ جیویں خالق حقیقی دا نام بلند ہے، بلند آواز نال نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ صلوات پڑھو بآواز بلند۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے پھر بھی بآواز بلند صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ السراج المضيء والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المسدد والمصطفى الأمجد المحمود الأحمد والمحبوب إله العالمين، بلند صلوات۔ أما بعد، فقد قال سبحانه وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. بلند صلوات۔ مجلس عزا دی قبولیت واسطے بھی بآواز بلند صلوات۔ اچھا مومنین، چونکہ میرا لیہ دی سرزمین تے کوئی پہلا دوسرا چانس ہے، تے ہر علاقے، ہر وسیب، ہر وسبے، ہر شہر دا ہک رسم و رواج ہوندا ہے کہ ہمیشہ مہمان دی عزت کیتی ویندی ہے۔ اگر دور توں مہمان آوے، سب توں پہلے اوندے واسطے ہک رہائش اور کھاݨے دا انتظام کیتا ویندا ہے۔ پھر اوں توں پچھا ویندا ہے، تیݙے آوݨ دی وجہ کیا ہے؟ آیا کوئی قرضہ گھنݨ آیا ہیں؟ کجھ ݙیوݨ آیا ہیں؟ محبت ونڈݨ آیا ہیں؟ برادران، جݙیں کوئی مہمان ڳل ٻیٹھا کریندا ہووے، ہک فطرت دا تقاضا ہے، اس مہمان دی ڳل کوں توجہ نال سݨا ویندا ہے۔ تے چونکہ عالم نہ سمجھو، خطیب نہ سمجھو، ہک ادنیٰ جیہاں چھوٹا جیہاں طالب علم سمجھ کے میں ݙو چار قرآن اور حدیث دی رو نال ڳلاں کرنیاں ہن، اگر تہاݙے ذہن بیدار ہوون تاں۔ اچھا، جو اگر تساں مہمان سمجھدے ہیوے، ہمیشہ مجمع تے مجلس او سوہݨی لڳدی ہے جیڑھی منظم طریقے دے نال ہووے۔ میں اپیل، ریکویسٹ کرساں، جیڑھے برادران ٻیٹھے سامݨے اگر آ ونڄن، ناراض ہی نہ تھیون تاں او بسم اللہ۔ مجبوری ہے جو اڳے ہن تھوڑے جئے تے او وی دور دور ٻیٹھے ہن، تاں وت انج لطف نہیں آندا۔ تھوڑے تھوڑے وی ہکو ہکو قدم اڳاں تے اے ݙیکھو ماحول بݨ ڳیا ہے جی مجلس دا۔ انشاءاللہ ہݨ پتہ ہی نہ لڳسی۔ تہاکوں ݙیکھ کے تے باقی عزادار وی ڈھیر سارے تشریف لے آسن۔ صلوات پڑھو بآواز بلند۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! بلند تر صلوات! مومنین، میں تہاݙے سامݨے قرآن مجید دی ہک آیہ مجیدہ دی تلاوت کیتی، جس دے اندر کائنات دے خالق اللہ فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اچھا، اکثریت ساݙی ہک رسم اور رواج بݨ چکا ہے، اگر مجمع تھوڑا ہووے نا، بندے حیران تھی ویندن۔ بعد اچ خطیب دو فون کرو نا جی، تساں سائیں ٹائم تھوڑا پڑھا ہے یا مجلس ٹھیک نہیں پڑھی۔ خطیب آہدن، سائیں تہاݙا مجمع تھوڑا ہئی، ماحول ٹھیک کوئی نہ ہا، بھئی ایں وجہ توں۔ ڈھیر سارے اہل علم بنداں توں اے میں ڳل سݨی ہے، سائیں تہاݙا مجمع تھوڑا ہا تے ماحول ٹھیک کوئی نہ۔ لیکن مومنین، میکوں اللہ دے ناں تے ݙسو، ہک صاحب عمامہ بندہ آکھے تہاݙا ماحول ٹھیک کوئی نہ، تے تے مجلس دے وچ بندے تھوڑے ہن، میں او نہ، میں ادنیٰ جیہاں طالب علم ہاں اور میں ہکو عقیدہ رکھدا ہاں۔ اوں مجلس دے اتے آل محمد راضی نہیں ہوندے جیندے وچ ہزاراں دی تعداد ہووے، بڑے صاحبان پڑھن والے تشریف فرما ہوون، بلکہ آل محمد دے نزدیک مجلس او مجلس ہے جیڑھی خلوص نیت دے نال پڑھی ونڄے، خلوص نیت دے نال سݨی ونڄے۔ تے چونکہ اپݨے آپ کوں کم نہیں سمجھݨا، ہاں، تساں جیڑھے آئے ٻیٹھے ہیوے، دوسراں دا کوئی ذمہ دار نہیں ہوندا۔ اور جیڑھے لوگ فقط ناں کوں ݙیکھ کے سݨدن، ناں کوں ݙیکھ کے روندن، نہ او دنیا تے کامیاب ہن، نہ او آخرت تے کامیاب ہن۔ صرف ذکر کوں ذکر پڑھ سݨ کے سمجھو اور اوکوں سݨو اور آخرت کوں ویکھݨا ہے، دنیا کوں نہیں ویکھݨا۔ کریم اللہ نے وما خلقت الجن والانس الا لیعبدون، او کریم رب آہدا ہے، میں جناں تے انساناں کوں ایں وجہ توں پیدا کیتا ہے جو انہاں دیاں پیشانیاں میں کریم اللہ دے دربار اچ آ کے جھک ونڄن۔ اے قرآن دی آیت پڑھݨ دے بعد اساں کائنات دے خالق اللہ تے ہک کویسچن کردے ہیں، ہک سوال کردے ہیں، او میرے کریم اللہ، اے میرے رحیم اللہ، اے میرے جبار اللہ، اے میرے ستار اللہ، اے میرے حاکم الملک اللہ، تساں جو آکھا میں جناں تے انساناں کوں ایں وجہ توں پیدا کیتا ہے جو انہاں دیاں پیشانیاں میݙے دربار اچ جھکن، ہیں پالݨ والے اللہ، جݙاں انہاں دیاں پیشانیاں تیرے دربار اچ آ کے جھک ویسن، وت ہوسی کیا؟ آواز قدرت آندی ہے، جݙاں اے خان، جݙاں اے ملک، جݙاں اے گھلو، جݙاں اے سردار، جݙاں اے ایم این اے، ایم پی اے تے خان، ڈاکٹر، حکیم تے معالج، اے پوری دنیا دے لوگاں دیاں پیشانیاں میں اللہ دے دربار اچ آ کے جھکسن، وت انہاں کوں علم ہوویسی، احساس ہوویسی۔ پالݨ والا کیڑھی شے دا احساس؟ او خالق آہدے انہاں کوں احساس ہوویسی جو خالق کون ہے، مخلوق کون ہے، رازق کون ہے، مرزوق کون ہے، منگݨ والا کون ہے، عطا کرݨ والا کون ہے، سجدہ کرݨا کہیں ہے تے سجدے دے قابل کون ہے۔ سجدہ کرݨا کہیں ہے، سجدے دے، بس پالݨ والا ایہو کجھ۔ ہاں، وت مفسرین مذہب اہل بیت نے اس آیت دے اندر ہک لفظ ہے یعبدون، جس دا معنی مفسرین مذہب اہل بیت نے یعرفون نال فرمایا ہے۔ اگر یعبدون دا معنی یعرفون بݨدا ہووے، اس دا کیا مطلب؟ اس دا مطلب ہے، او کریم رب آہدے، میں جناں تے انساناں کوں ایں وجہ توں پیدا کیتا ہے جو میں اے اللہ دی معرفت حاصل کریں، میکوں پہچاݨن، میں ہاں کون؟ تے جݙاں اے میݙی معرفت حاصل کر گھنسن، میکوں پہچاݨ گھنسن، وت 70 سال دی زندگی ہوسی، 80 سال دی زندگی ہوسی، 90 سال دی زندگی ہوسی، 912 سال دی زندگی ہوسی۔ او خالق آہدے، وت پوری زندگی میݙی معرفت حاصل کرݨ توں بعد اے کہیں ایم این اے کوں نہ جھکسن، کہیں ایم پی اے کوں نہ جھکسن، کہیں سردار ملک تے خان زمیندار کوں نہ جھکسن، وت پوری زندگی اونکوں جھکسن جیکوں مصطفیٰ ہی جھکدا ریہا ہے، مرتضیٰ ہی جھکدا ریہا ہے۔ کݙاہیں کہیں خان کوں۔ اچھا برادران، ہݨ سوچݨ دی ڳالھ ہے، اے جو ایݙا وݙا مضمون ہے، ایݙی طاقت دا مضمون ہے، ایݙی پاور، تہاݙے ذہن بیدار ہن نا جی؟ اچھا، رسم رواج بݨ چکا ہے کہ جتھاں توحید پڑھی جاوے، اتھاں مومنین دے سر جھکݨ لڳ ویندن، ہاں لاہݨ لڳ ویندن، دل گھبراوݨ لڳ ویندن۔ کیوں؟ پچھو وجہ کیا ہے؟ خطیب اکثریت تو منبر دے اتے توحید گھٹ پڑھدن۔ پچھو جو قبلہ کیوں نہ پڑھدے؟ آہدن یار، اے خشک مضمون ہے۔ حیدر شاہ لیو، اوں ذات دا مضمون خشک ہو سڳدا ہے جیڑھی ذات پوری کائنات کوں تریاں عطا کریندی پئی ہووے؟ نہیں ہو سڳدا خشک۔ ہاں، مضمون توجہ نال دل لا کے سݨنا چاہیدا ہے۔ چھوٹی جہی کتاب ہووے، چھوٹا جہاں سبجیکٹ ہووے، چھوٹا جیہاں مضمون ہووے، اونکوں پڑھݨ واسطے، اونکوں سکھݨ واسطے، اونکوں سمجھݨ واسطے ہک استاد دی ضرورت ہوندی ہے، ہک معلم دی ضرورت ہوندی ہے، ہک ٹیچر دی ضرورت ہوندی ہے۔ اچھا مومنین، ایݙا وݙا مضمون ہے توحید دا، ایݙا وݙا سبجیکٹ ہے توحید دا، معرفت خدا دا۔ برادران، اے سکولاں دے اندر اکثریت جݙاں نویاں کلاساں دا آغاز تھیندا ہے، اکثریت تساں سٹوڈنٹاں کوں ݙیہدے ہیوے، او کیا کریندے ہن؟ ہاں، آہدن یار اے فلاں مضمون دا فلاں ٹیچر سبجیکٹ مضمون دا قابل ہے، انگلش فلاں کنے پڑھسوں، اردو فلاں کنے پڑھسوں، ہاں، سائنس فلاں کنے پڑھسوں، بائیو فلاں کنے پڑھسوں۔ انہاں توں پچھو نا بیٹا وجہ کیا ہے؟ ہن تاں سارے ٹیچر، ہن تاں سارے استاد، سارے پڑھاوݨ آئے ہن۔ اے فلاں، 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 اے تقسیم کیوں؟ او آہدن جیڑھا فلاں ٹیچر ہے نا، فلاں مضمون دا، سبجیکٹ the قابل ہے، جݙاں ایندے کنے سائنس پڑھسوں، اے مضمون دیاں جڑاں تک ونڄ کے ساکوں فائدہ پہنچیسی۔ برادران، اے معرفت خدا آلے مضمون دو جݙاں ݙٹھا ہیسے، وت ݙٹھا ہیسے، بھئی ایندے واسطے کیڑھے استاد دا انتخاب کروں؟ پوری کائنات دے اندر نگاہ کر کے ݙٹھا سے، ایں مضمون دی طاقت دا پتہ لڳا ہے، ایندی پاور the پتہ لڳا ہے۔ اے معرفت خدا والا مضمون ہلکا پھلکا نہیں۔ کیوں؟ اے ہلکا ہووے ہا، ایندے استاد دا ناں حسین دا بابا علی نہ ہووے ہا۔ ایندی طاقت کوں ݙٹھا سے، ایندی پاور کوں ݙٹھا ہیسے، ساکوں پتہ لڳ ڳیا ہے، اے مضمون ہلکا پھلکا نہیں۔ کیوں؟ اس دے استاد دا نام حسین دا بابا علی ہے۔ اے معرفت۔ اور برادران، اپݨے 14 معصومین دی زندگی پڑھ کے ݙیکھ، غور کر کے ݙیکھ، نگاہ کر کے ݙیکھ، کہیں تاریخ دے اندر نہیں ملدا جو تیݙے 14 معصومین دے وچوں کہیں امام، کہیں معصوم نے اے پوری زندگی اپݨے آپ کوں منواوݨ دی خاطر گزاری ہووے، بلکہ نہ نہ، ہر تاریخ دے اندر ملدا ہے، تیݙے 12 معصوم، کسے معصوم نے جݙیں تلوار اٹھائی ہے، جنگ کیتی ہے، فقط اور فقط رب دی ربوبیت دی خاطر جنگ کیتی ہے۔ اور میں پڑھدا پیا ہامی کہ جݙاں چھیواں امام زندیقاں اچ ٻہہ کے، خدا دے منکراں اچ ٻہہ کے کرے ہن نا علمی مناظرہ، کرن ہا علمی گفتگو، سامݨے آلاں کوں پتہ نہیں لڳدا جو چھیواں امام علمی مناظرہ ٻیٹھا کردے یا صفین دے میدان اچ علی تلوار ودا چلیندا ہے۔ ہر امام نے رب دی ربوبیت دے خاطر، اور جبر نال نہیں، سختی نال نہیں، بد اخلاقی نال نہیں، ظلم نال نہیں، جتنی رب دی ربوبیت دا درس ݙتا ہے، اخلاق اور پیار نال ݙتا ہے۔ ہاں، کسے بندے دی زندگی تبدیل کرݨی ہووے، جھڑکاں نال نہیں، جبر نال نہیں، فقط اور فقط پیار اور اخلاق نال تبدیل کرݨا چاہیدا ہے۔ اور برادران، جݙاں آئے نا تیݙے ستویں امام دی خدمت وچ ہک بندہ تے آ کے آہدے، مولا، اے ݙساؤ ہا، تہاݙے نزدیک عیسیٰ کیا ہے؟ امام فرمائے، عیسیٰ اللہ دا نبی ہے، عیسیٰ صاحب شریعت ہے، عیسیٰ صاحب کتاب ہے، مریم جیسی مقدس مستور دا بیٹا ہے۔ اے سوال ہی پچھاں تے ہٹا۔ امام فرمائے، میݙے کنے تاں سوال کیتا ہی، تیں نہیں ݙسا، تیرے نزدیک عیسیٰ کون ہے؟ آہدے، مولا، میرے نزدیک عیسیٰ میرا رب ہے، عیسیٰ میرا خدا ہے۔ امام مسکرا پئے ہن۔ امام فرمایا، ہݨ ہوں ہا توں تے میں، ہاں، اتھاں کر ونڄوں ہا غصہ، ݙیوݨ لڳ ونڄوں ہا جھڑکاں، ایݙے کوئی سوہݨے رنگ اچ جواب ݙتے نا اللہ دی حجت۔ جݙاں عیسیٰ کہنا، عیسیٰ میرا رب ہے، عیسیٰ میرا خدا ہے، امام ایندے چہرے دو ݙٹھا، مسکرا کے امام فرمائن، میں تاں سݨا ہے عیسیٰ نماز ہی نہیں پڑھدا، میں تاں سݨا ہے عیسیٰ روزہ ہی نہیں رکھدا، میں تاں سݨا ہے عیسیٰ یتیماں تے ظلم کردا ہا، میں تاں سݨا ہے عیسیٰ الاراسیاں تے ظلم کردا ہا، میں تاں سݨا ہے عیسیٰ بیوہ دا حق کھاندا ہا، میں تاں سݨا ہے عیسیٰ غریباں دا حق کھاندا ہا۔ جیویں سوالی کھڑا ہا نا، جلدی دے نال پچھاں تے ہٹا ہے، سامݨے انجیل پئی ہئی، انجیل چا کے اپݨے سر تے رکھی، آہدے مولا میکوں انجیل دی قسم، ساری ساری رات عیسیٰ نماز پڑھدا ہا، پورا پورا سال عیسیٰ روزے رکھدا ہا، اللہ دی عبادت کردا ہا، اللہ راضیاں نال محبت کردا ہا، غریباں نال پیار کردا ہا، یتیماں نال محبت کردا ہا۔ امام فرمائے، او بندہ خدا، ہݨے تئیں آکھئے عیسیٰ میرا رب ہے، عیسیٰ میرا خدا ہے، جݙاں آپ خدا ہا، نماز کیندی پڑھدا ہا؟ جݙاں آپ رب ہئی، سجدے کینکوں کردا ہا؟ جݙاں آپ خدا ہئی، وت تسبیحاں کیندیاں کریندا ہا؟ مومنین، اخلاق دے نال، پیار دے نال۔ ہاں، تیݙے کنے کوئی علم ہے، نماز آندی ہے، قریبی رشتہ دار کوں نہیں آندی، وت محبت دے نال سکھا، ہٹ کر کے نہیں، پیار دے نال سکھا، ظلم نال نہیں، محبت نال سکھا، جبر نال نہیں۔ اے منبر تے آ کے جبراً جیڑھے چڑھ ویندے نا، جبراً۔ بابا، ہر بندہ عالم نہیں، ذہن بیدار ہن نا تہاݙے، ذہن بیدار ہن، ہر بندہ عالم نہیں۔ اے جتنے مجمع چوں مومنین آئے ٻیٹھے ہوندے نے، عالم آئے ٻیٹھے ہوندے نے، اے کوئی سارے مدرسے چ پڑھے ہوئے آئے ٻیٹھے نے؟ نہ، نہ، کئی تاں ایہو جہے ہن جیڑھے نہ قرآن پڑھے ہوئے ہوندے نے، نہ سکول پڑھے ہوئے ہوندے نے، نہ کالج، نہ یونیورسٹی۔ او جݙاں اس دروازے چوں اندر آندے نا، کجھ سکھݨ آندے۔ تے اتھاں ٻاہوݨ والے صاحبان ایویں سمجھدے ہن، بابا کرسی تے ٻاہوݨ والا جیڑھا تیݙا علم ہے، او اوندا نہیں، او تاں سکھݨ آیا ہے۔ ہݨ اوکوں سکھاوݨا کیویں ہے؟ اونویں سکھاوݨا ہے جیویں 14 چاہندن۔ اونویں سکھاوݨا جیویں آل محمد سکھاوݨ دا درس ݙتا ہے۔ پیار دے نال، محبت دے نال۔ اور برادران، اے ݙیکھو، کائنات دے خالق اللہ نے فرمایا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ او آدم دا پترا، اے جیڑھے لوگ غرور، فخر، تکبر، گݙی آ ڳئی ہے، بینک بیلنس آ ڳئے ہن، کوٹھی آ ڳئی ہے، رقبے آ ڳئے ہن، جائیداد آ ڳئی ہے، ہݨ نہ رشتہ دار یاد رہے ہن، نہ ٻڈھڑی ماں یاد رہی ہے، نہ ضعیف بابا یاد رہی ہے، نہ رشتہ دار یاد رہے ہن، نہ خمس دا پتہ، نہ زکوٰۃ دا پتہ، نہ حج دا پتہ، نہ واجبات دا پتہ، نہ محرمات دا پتہ، نہ حلال دا پتہ، نہ حرام دا پتہ، نہ سچ دا پتہ ہے، نہ جھوٹ دا پتہ ہے۔ ہاں، آ ڳئے ہن نا چند ٹکے، ہر چیز کوں بھل ڳیا ہے۔ اتھاں وت خالق قرآن وچ آکھا، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، او آدم دا پترا، میکوں ݙسا تیکوں کیڑھی شے تے ناز اے جو میں جئیں کریم کوں کنڈ کیتی ویندیں۔ عارضی ہن، 70 سال واسطے ہن، 80 سال واسطے ہن، زیادہ توں زیادہ 912 سال واسطے ہوسن یا، لیکن اے ݙیکھن، اے سر توں گھن کے پیراں تک، اے ہنی میں اللہ دیاں امانتاں، امانت ݙتی ہمی، عقل وی ݙتا ہمی، فیصلہ تیݙے اتے چھوڑا ہمی، ہیں پالݨ والا، امانت جو ݙتی ہیوے، تے ول آواز قدرت آندی ہے، ہک ݙینہہ میں مقرر کیتا ہے، 70 سال واسطے ݙے کے تیݙے اتے فیصلہ چھوڑ ݙتا ہمی۔ ہݨ اے اکھاں جیڑھیاں تیکوں ݙتیاں ہمی، وجعلت لک، توجہ میرے والے پاسے، صلوات پڑھو بآواز بلند۔ جعلت لک عینین، او میرا بندہ، ایݙیاں سوہݨیاں سوہݨیاں تیکوں ݙو اکھاں ݙتیاں ہمی۔ تے وجعلت لہما الغطاء، انہاں اکھاں دے اتے ݙو سوہݨے سوہݨے پردے لائے ہمی۔ ہیں او بندہ خدا، اے روڈ توں پیا گزردا ہوویں تے خدا نہ کرے، خدا نہ کرے، ہو ڄاوے ایکسیڈنٹ۔ ڈھیر سارے لوگ ݙٹھے ہیسے حادثات دے وچ، اکھ سائیں چلی ڳئی ہے۔ سائیں دنیا دے حکیم، دنیا دے ڈاکٹر، دنیا دے معالج اکٹھے تھئے ہن، اکھ ٹھیک نہیں تھئی۔ سائیں ایندا علاج کیڑھا ہے؟ علاج ایندا ہکو ہے جی۔ کیڑھا علاج ہے؟ اے جیڑھی اکھ ضائع ہو ڳئی ہے نا، وت ڈاکٹراں آکھیا ایندا ہکو علاج ایہو ہیا جو ہک پتھر دی گھڑی ہوئی اکھ پوا چا، لیکن دید سائیں نظر کجھ نہیں آوݨا، دنیا دی کوئی شے سائیں نہیں ݙیکھ سڳݨی۔ ہاں، بالکل ایہو علاج ہے۔ ہاں، کتنی قیمت؟ سائیں 70 لکھ، 60 لکھ۔ آواز قدرت آندی ہے، آدم دا پترا، ایݙے سوہݨے جئیں ٹیکنیکل نظام دے نال جو تیکوں ݙو اکھاں ݙتیاں ہمی، ہاں، تے پالݨ والا قیمت، آواز قدرت آندی ہے، 70 تے 80 لکھ نہیں، پالݨ والا کوئی قیمت تاں ہے۔ آواز قدرت آندی ہے، ہکا قیمت ہے، ݙیکھ اوݙائیں جیݙے اکھاں دا خالق چاہندا ہے۔ آواز قدرت آندی، آدم دا پترا، اے تیکوں سوہݨے سوہݨے ہتھ ݙتے ہمی، سوہݨی جئیں زبان ݙتی ہمی، پالݨ والا کوئی زبان دی قیمت؟ آواز قدرت آندی ہے، ایں زبان نال ٻول اوہو کجھ جیڑھا زبان دا خالق چاہندا ہے۔ محفل دے اندر ٻہہ کے ڈھیر سارے، کل تاں میں حیران ہو ڳیاں۔ اساں کدی غور نہیں کیتا، کݙہیں فکر نہیں کیتی، کݙہیں توجہ نہیں کیتی۔ کل میں ضلع مظفر گڑھ حیران رہ ڳیاں۔ میری نگاہ اچ بڑی عزت دار شخصیت ہئی، بہت بڑے مصائب خوان۔ میں حیران ہو ڳیاں۔ اے ہݨ جیڑھے سوشل میڈیا دے نال ریلیٹڈ ہو نوجوان، چند دن پہلے تساں ہک سید زادے دا کلپ سݨا ہوسی، سید، تہاݙی دھرتی دے عالم سید انیس رضا نقوی صاحب، انہاں دا ہک کلپ تساں سݨا ہوسی، جیندے وچ او انہاں لوگاں دی ڳل پئے کردن جیڑھے دین دے نام تے لوگاں کوں دھوکے ودے ݙیندے۔ توجہ ہے نا صاحبان؟ جیڑھے دین دے نام تے لوگاں کوں دھوکے پئے ݙیندن۔ کل، توجہ میرے والے پاسے ہے نا؟ جیڑھے، ٹھیک ہے، ٹھیک ہے، بیٹھے رہو، کوئی ڳل نہیں۔ ہاں، ٹھیک ہے۔ انہاں سید نے ہک کلپ انہاں دا جاری ہویا، منبر دے اتے سید حق ادا پئے کردے ہن، انہاں لوگاں دی ڳل کیتی ہے جیڑھے دین دے ناں تے لوگاں کوں لٹیندے ودن، دین دے ناں تے دھوکے ودے ݙیندن۔ لیکن دنیا نے او کلپ کوں ہک ٻئے پاسے گھن ڳئے۔ اچھا، میں مجلس تے بیٹھا ہامی، محفل پوری دے وچ او صاحب کم عقل بدبخت اس بھرے مجمع دے وچ قرآن دی قسم چائی ہے۔ اوں آکھے، اے جیڑھی ڳل سید پیا کریندا ہے نا، تے ایندا کلپ جاری تھیا ودا ہے، تے اے سائیں سواری دی مخالفت پیا کریندا ہے، عزاداری دی مخالفت پیا کریندا ہے۔ اکھے ایں ڳل کرݨ واسطے میکوں قرآن دی قسم ہے، اینکوں ڈھیر سارے پیسے ڈھائے۔ آؤ، ہݨ منبر دے اتے حق بیان کوئی نہ کرے، سدھی ڳل انہاں کوں کوئی نہ آکھے، دین دی ڳل کوئی نہ آکھے۔ جیویں جیڑھا لٹیندا راہوے، لٹیندا راہوے، جیڑھا سواری دے ناں تے لٹیندا راہوے، لٹے پیا۔ ہیں، جیڑھا خطابت خطیب بݨ کے لوگاں دے جیباں چ ہتھ پا کے لٹیندے راہوے، او حق تے ہے۔ وت ساݙے مجمع کیا ہے؟ مجمع دی کیڑھی حالت ہے؟ صم بکم عمی۔ ہیں، ستے ہوئے ہن سارے۔ جیڑھا جیویں ٻولے پیا۔ جیں تبلیغ کیتی ہے، اوندے اڳوں نعرہ حیدری، تے جیں آ کے اوندی مخالفت کیتی ہے، اوندے اڳوں نعرہ حیدری۔ بندہ خدا عقل ہے۔ کم از کم منبر تے آوݨ والے کوں اے ڳل نہیں کرݨی چاہیدی۔ بابا، توں نہیں کریندا تبلیغ، نہ کر۔ تیکوں اللہ توفیق نہیں ݙتی، نہ کر، نہ کر توں۔ لیکن جیڑھا کردا پئے، اوندی تاں مخالفت نہ کر نا کم از کم۔ کوئی کہیں دے رزق دا ذمہ دار نہیں، کوئی کہیں دی روٹی دا ذمہ دار نہیں۔ جیڑھا خالق پیدا کر سڳدا ہے، او رزق وی عطا کر سڳدا ہے، روٹی وی عطا کر سڳدا ہے۔ آواز قدرت آئی، آدم دا پترا، اے سر توں لے کے پیراں تک اپݨے بدن دے اتے توجہ کرنا۔ اے سر، اے زلفاں دے سٹائل، اے ہتھ، اے زبان، اے جگر، اے گردے، اے پھیپھڑے، اے اکھاں، اے دل، اے دماغ، اے کن، اے نک، جیکوں جھکیندا نہیں۔ آواز قدرت آئی، اے میں اللہ دی امانت ہیا۔ کہیں کوں ݙتے ہم 70 سال واسطے، کہیں کوں ݙتے ہم 80 سال واسطے، کہیں کوں ݙتے ہم 900 سال واسطے، کہیں کوں ݙتے ہم 912 سال واسطے۔ تے پالݨ والا وت آواز آندی، اے امانتاں ݙے کے فیصلہ تیݙے اتے چھوڑم۔ ݙیکھاں، اے 70 سال زندگی ݙے کے عقل ݙے کے فیصلہ تیݙے اتے چھوڑم، ݙیکھاں میݙی امانت اچ امین بݨ کے رہندا ہے یا امانت اچ خیانت کریندا ہویا نظر آ، خیانت کریندا ہویا نظر آ۔ ہاں، آواز قدرت آندی ہے۔ ہاں، وت جݙاں میݙے پچھݨ دا ݙینہہ ہوسی نا، اے زبان نہ ٻولیسی۔ وت ساری زندگی جنہاں کوں آہدا ہاویں، اے میرے ہتھ ہن، اے میرے کن ہن، اے میرے پیر ہن، اے میرا دل ہے، اے میرے جگر تے گردے تے پھیپھڑے ہن۔ او جݙاں انبیاء دیاں صفاں لڳیاں ہویاں ہوسن، شہداء دیاں صفاں لڳیاں ہویاں ہوسن، صالحین دیاں صفاں لڳیاں ہویاں ہوسن، آواز قدرت آہدی ہے، وجعلت لک عینین، وت آواز قدرت آہدی ہے، اس وقت یاد رکھ، اے جیڑھیاں تیکوں سوہݨیاں سوہݨیاں اکھاں ݙتیاں ہیمی، حساب دا دن ہوسی، اتھاں زبان نہ ٻولیسی، اتھاں میں انہاں ہتھاں کوں طاقت ݙیساں چا ٻولݨ دی، جݙاں تیݙے ہتھ تیݙے خلاف ٻولیندے کھڑے ہوسن، اوں ویلے میں آکھساں، ہݨ ݙسا، رحمان کوں چھڑیندا کیوں ہاویں، شیطان دو ویندا کیوں ہاویں؟ تیری زبان تیرے خلاف کھڑی ٻولیندی ہوسی، تیرے ہتھ تیرے خلاف کھڑے ٻولیندے ہوسن۔ ہاں، او معصوم فرمیندے ہن، گناہ کردیاں وقت اپݨے آپ کوں تنہا نہ سمجھا کر، اکلا نہ سمجھا کر، جو ݙیکھݨ والا کوئی نہیں۔ سید زادہ ہݨ جیویں آہدے پئے ہن جو ٹرالی دے وچوں ڳنے ودا چھکیندا ہے، روڈ دے اتے بھڄدا ودا ہے، تے مجلس دے وچ آ کے تے آہدا ہے، حیدر دے منݨ والا، ٹرالیاں چوں ڳنے چھکݨ آلے او حیدر دے غلام نہیں ہوندے، او ابلیس دے نوکر ہوندے۔ ہاں، سوہݨی ڳل پئے کردے ہن، دور دے مطابق ڳل پئے کردے ہن۔ برادران، یاد رکھݨا، ہاں، معصوم فرمیندن، جݙاں گناہ پیا کردا ہوویں نا، ٹھیک ہے، اس وقت چاچا ویکھݨ والا نہ ہوسیا، ماما ویکھݨ والا نہ ہوسیا، بابا ویکھݨ والا نہ ہوسیا، والدہ ویکھݨ والی نہ ہوسی، بھرا تے رشتہ دار ویکھݨ والے نہیں ہوندے۔ اے آہدیں جو کوئی نہیں پیا ݙیہدا، چوری کریندا پیاں، جھوٹ ٻولیندا پیاں ہاں، غلط کم کریندا پیاں، کوئی نہیں ݙیکھݨ والا۔ اتھاں معصوم فرمیندن، بے شک کوئی نہیں ݙیکھݨ والا، جیڑھا گناہ پیا کریندیں، ایں گناہ دا سب توں پہلا گواہ توں علی دے رب کوں پیا بݨیندا ہیں۔ اس گناہ دا گواہ سب توں پہلا جیڑھا ہے، او علی دا رب ہے۔ آواز قدرت آندی ہے، او میرا بندہ، گناہ کردیاں پہلے سوچ گھدا کر، کالی رات ہووے، کالی چٹان ہووے۔ جیڑھے آہدے ہن جو ویکھݨ والا کوئی نہیں، او خالق آہدے کالی رات تے کالی چٹان ہووے، او چٹان دے اتے چھوٹی جئی چیونٹی دے پیراں آلی جیڑھی آواز ہوندی ہے، اوں آواز کوں خالق ایویں پیا سݨدا ہوندا ہے جیویں عرش تے راہوݨ والے ملائکہ دی تسبیح کوں پیا سݨدا ہوندا۔ عرش تے راہوݨ والے ملائکہ دی تسبیح کوں پیا سݨدا ہوندا۔ برادران، گناہ کرݨ توں پہلے کوشش کر، اے چند ݙینہہ زندگی ہی آ۔ ہاں، ٹھیک ہے، ڈھیر زبان تے کجھ ہوندا ہے، دل اچ کجھ ہوندا ہے، ہتھاں نال کجھ ہوندا ہے، دل اچ کجھ ہوندا ہے، اکھاں نال کجھ ہوندا ہے، دل اچ کجھ ہوندا ہے۔ کوشش کر، ایں زندگی گزار جیویں علی اور اولاد علی چاہندی ہے۔ ایں زندگی گزار۔ ڈھیر سارے بندے ݙٹھے ہیسے، منبر دے اتے، بیٹھک دے اتے، چوک دے اتے انج لڳدا ہے جیویں نعوذ باللہ عیسیٰ دے رشتہ دار ہن۔ جیلے حقیقت دا پتہ لڳدا ہے، کوئی دھی دا حق ودا کھاندا ہے، کوئی غریب بھیݨ دا حق ودا کھاندا ہے۔ آکھو تاں غلط ہی اساں ہوندے ہیں، تبلیغ دی ڳل کرو تاں غلط ہی اساں ہوندے ہیں۔ کوشش کر، ایں دین دی قدر کر، ایں دین دی خاطر مسلماناں کہیں نبی دے انج پتر کوں نہیں مارا جیویں بتول دیاں دھیاں کوں مریندے۔ ہو سڳدے شاید توں تھکا ٻیٹھا ہوسیں، ظاہر ہے تھک ونڄݨا ہک بشری تقاضا ہے۔ میں کافی دیر دا انتظار کردا ریہا ہاں۔ اللہ دی ذات بھائی منتظر دی اے پھوڑی وچھائی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مالک انہاں دے باب مرحوم دے درجات بلند کرے۔ مالک انہاں دے گھراں دے اتے ہزاراں ہا رحمتاں تے برکتاں دا نزول فرماوے۔ کوئی ڳل نہیں، مجلس دے سب توں پہلے پڑھݨے مشکل ہوندا ہے تے آخر تے پڑھݨے مشکل ہوندا ہے، لیکن سردی دا ماحول ہے۔ میں داد ݙینداں تہاکوں، ایں سردی دے ماحول دے اندر توں وت ہی خلوص نیت دے نال آ کے سݨدا ریہا ہیں۔ تھک ونڄݨا بشری تقاضا ہے۔ اے پڑھݨ والے صاحبان تھک ونڄن، کوئی ڳل نہیں۔ سݨݨ والے تھک ونڄن، کوئی ڳل نہیں۔ پردے دے اندر ٻاہوݨ آلی پردے دار تھک ونڄن تاں کوئی ڳل نہیں۔ نہیں تھکی او بھیݨ جیڑھی بھرا دی لاش توں انج گزری ہے جیویں لڳدی وی کجھ نہ ہووے۔ اللہ ہے قبول کرنے۔ عزاداراں کوں مارنا مقصد نہیں ہوندا۔ اللہ درجات بلند کرنے۔ علی پور دی بہت بڑی شخصیت ہن حافظ حسنین مرحوم علی پور والے، او آہدے ہن، شیعہ، اے جیڑھی تیݙی ہنج تیݙے رخسار تے آندی ہے نا، ایندا پتہ تیکوں اتھ نہیں، تیکوں قبر اچ لڳسی۔ کہیں آکھیا، قبلہ، ہر مجلس اچ تساں آہدے ہیوے، قبر اچ لڳسی۔ وجہ؟ انہاں فرمائے، جݙاں تیݙے رشتے دار، تیݙے پتر، تیݙے وسبے علاقے آلے، تیݙے بھرا، تیݙا جنازہ چا کے قبرستان اچ گھن ویسن نا، تے مݨ مٹیاں تلے ونڄ کے سماسن، تے آسی تیݙی قبر دی پہلی رات، تیݙی قبر دے کونے چوں ہک ٻݙی ہوئی کوک آسی، توں آکھسیں، کوݨ ہے ادھ رات دے ویلے میکوں رووݨ آلا؟ ہولے ہولے آواز آسی، توں اپݨے رشتے داراں اچ ٻہہ کے میکوں روندا ہاویں، میں ݙکھے پاسے آلی زہرا دا پتر حسین ہاں۔ مرحبا، مرحبا، اللہ ہے قبول کرنے۔ شالا دنیا دے ݙکھاں اچ کݙاہیں نہ روویں۔ مارنا عزاداراں کوں مقصد نہیں ہوندا۔ تیݙا چھیواں امام فرمیندا ہے، اگر اتنا رو پو جو تیݙی ہنج دے نال ہک مچھر دا پر پس پووے نا، اے تیݙی نجات دا ذریعہ ہے۔ میں کݙاہیں نہیں ݙٹھا، سر چا میݙو ݙیکھ، ہر کہیں اپݨی عاقبت واسطے رووݨا ہے، آخرت واسطے رووݨا ہے۔ اور یاد رکھائے، کݙاہیں ݙکھاوے دا نہ روائے۔ یاد رکھائے، ریاکاری نہ روائے۔ بھئی نہ روندے پئے تے اے پڑھݨ آلا کے آکھسی؟ تیݙی آخرت پڑھݨ آلے نہیں بچاوݨی، تیں اپݨی آخرت آپ بچاوݨی ہے۔ جیڑھی جہنم دی بھا ہے نا، جہنم دی بھا، سݨدے ہیوے نا صاحبان منبر توں، بھئی اے رووݨ جہنم دی بھا توں بچیندا ہے۔ اوہو رووݨ جہنم دی بھا توں بچیندا ہے، جیڑھی ہنج اتھوں جگر اچوں نکل کے آندی ہے۔ جیڑھی ہنج جگر اچوں نکل کے آندی ہے۔ خطیب کوں راضی کرݨ آلی ہنج تیݙی نجات دا ذریعہ نہیں۔ بانی کوں راضی کرݨ آلی ہنج تیݙی میݙی نجات دا ذریعہ نہیں۔ اے دیگر تھی ڳئی ہے۔ صبح دی مجلس شروع ہے۔ اللہ بھلا کرے، انہاں دا پوڑی وچھائی نے۔ مومنین، ہر علاقے وسبے دا رواج ہوندا ہے۔ کوئی پیو مر ونڄے نا، ہر کوئی دھیاں کوں مکاݨا ݙیوݨ ویندا ہے۔ میکوں اللہ دے ناں تے ݙسو، حسین دے لاوݨ دے بعد حسین دی دھی کوں جیڑھی مکاݨ ݙتی ہے مسلماناں، اللہ ہے قبول کرے۔ ایں دین دی قدر کر۔ ایں دین دی خاطر مسلماناں کہیں نبی دے انج پتر کوں نہیں مارا جیویں علی دیاں دھیاں کوں مریندے رہے۔ میں آہدا رہنداں، 10 محرم دی ڈھلدی دیگر، بھرا دا لاوݨا سوکھا ہئی، 11 محرم دے ڈھلدے ݙوپہراں بھیݨ دا چڑھنا اوکھا ہئی۔ اللہ بھلا کرے مختیار دا۔ جیڑھے ویلے مختیار دی شاہی آئی ہے نا، اے حسین دے ہک ہک قاتل توں نپ نپ کے بدلے گھندا رہیا ہے۔ جیڑھا آویا نا، مختار کیا کریندا ہئی؟ پہلے ایندے منہ تے تماچا مریندا ہئی، وت آہدا ہئی، حرامیا، ݙسا کربلا دے وچ کیڑھا ظلم دا پہاڑ ڈھہایا ہئی؟ سارے آندے رہن، آندے رہن۔ جیڑھے ویلے شمر آئے نا، مختار آہدے، حرامیا، ݙسا، اے کربلا 10 محرم صبح توں لے کے پھلی دیگر تک جو لٹیندے رہن، تئیں کیڑھا ظلم دا پہاڑ ڈھہایا ہے؟ آہدے، مختیار، تیݙے دل اچ سیداں دی محبت، توں جگر تے ہتھ رکھ، میں ݙسینداں۔ آہدے مختیار، 10 محرم ہئی، دیگر the time ہئی، حسین بھڄدے گھوڑے توں لہہ ڳیا ہئی۔ آہدے مختیار، حسین دے لہوݨ دے بعد ایݙوں ہک اعلان تھئے، لوٹو تبرکات علی و بتول کو، قیدی بنا کے لے چلو آل رسول کو۔ آہدے مختیار، اے جیویں شام تے کوفہ دیاں فوجاں کھڑیاں ہن نا، ایویں جلدے بلدے خیمہ آلے پاسے بھڄن۔ شامیاں دی حسرت ہئی جو پہلے اساں لٹوں، کوفیاں دی حسرت ہئی جو پہلے اساں لٹوں۔ آہدے مختار، میں ݙٹھا ہے، اے ہو سڳدا ہے ایں جملے دی قدر اے جیڑھے ٻیٹھن نوجوان، انہاں کوں نہ تھیوے۔ ہو سڳدا ہے ایں جملے دی قدر نوجواناں کوں نہ تھیوے، لیکن انہاں کوں ضرور تھیسی جنہاں دیاں 4 سالاں دیاں دھیاں ہن۔ آہدے مختار، میں جلدے بلدے خیماں دے نیڑے ڳیاں نا، میں ݙٹھا ہک ٻچی ہے جیندے دامن کوں بھا لڳی ہوئی ہے۔ اللہ ہے قبول کرے، ہک ٻچی ہے جیندے کناں چوں رت ودی واہندی ہے تے دامن کوں بھا لڳی ہوئی ہے۔ آہدے مختیار، میکوں ایندے کناں اچ نا در نظر آئے۔ آہدے میݙے دل اچ لالچ پیدا تھئی ہے۔ آہدے میں ٻچی آلے پاسے ٹرݨا شروع کیتا ہے۔ ایݙی کوئی ݙری ہوئی آئی نا سید زادی، میکوں آندا ݙٹھس، اے اڳوں تے بھڄ پئی ہے۔ مرحبا، میں ہزار دفعہ آکھاں۔ آہدے میکوں آندا ݙٹھس نا، اے اڳوں تے بھڄ پئی ہے۔ آہدے میں مرد ہم، او مستور ہئی، میں پاݨی پیتی ودا ہم، او تسی ہئی، جیں تک بھڄ سڳدی ہئی، بھڄدی رہی ہے۔ آہدے او میݙی ماں بھیݨ جیڑھی پردے دے اندر آئی ٻیٹھی، تیݙا پتر ہووݨ دی حیثیت نال، تیݙا بھرا ہووݨ دی حیثیت نال منت کریساں، جݙاں گھر توں ٻاہر آویں، تیݙے سر تے چادر ہووے، درس ݙے ڳئی وی حسین دی دھی آ۔ اے حرامی آہدے، جݙاں میں نیڑے ڳیاں نا، آہدی ہئی ہتھ نہ لاویں، میں سید زادی ہاں۔ ہتھ نہ لاویں، میں حسین دی دھی ہاں۔ تے ظالما ودھ۔ آہدے مختار، میں کناں دو ہتھ ودھائن، ایندیاں تلیاں پٹیندی آئی ہن۔ آہدے جیڑھے ویلے در لہہ ڳئے ہن، کوئی ڳل کریندی ہئی، آہدے ہکا ڳل کریندی ہئی، اللہ ڄاݨے کوݨ ہئی، مقتل دو ݙیہدی ہئی تے وت وت آہدی ہئی، چاچا، دھی دے در لہہ ڳئے نی۔ مرحبا، مرحبا، میں ویݨ سݨوینداں، توں تیار تھی ڳئی ہیں؟ مرحبا، میں ہزار واری آکھاں، توں تیار ہو ڳئی ہیں تے میں ویݨ سݨویندا ہاں۔ آہدے ٻیا تاں پھر کجھ نہیں سڳدی نا۔ آہدے مقتل دو ݙیہدی ہئی تے وت وت ویݨ کریندی ہئی، چاچا، دھی دے کن زخمی ہو ڳئے نی۔ ہݨ اے ہٹا ہے، خولی آیا ہے، اللہ لعنت کریس۔ مختار آہدے ظالما، حکم ہے جو قبلہ مصائب زیادہ سݨوائے۔ خولی آئے نا، خولی آہدے، مختار آہدے خولی، تیں کیڑھا کربلا دے وچ ظلم دا پہاڑ ڈھایا ہے؟ آہدے مختار، آہدے جیڑھے ویلے خیماں کوں بھا لڳی ہے نا، اتھاں ہݨ جیڑھا جیویں پڑھے اوندی اپݨی مرضی، میں طالب علم ہاں، میں ادب نال پڑھدا رہناں۔ آہدے مختار، جیڑھے ویلے خیماں کوں بھا لڳی ہے نا، میکوں ݙو چیزاں نظر آئیاں۔ آہدے کیڑھیاں ݙو چیزاں؟ آہدے ہک تاں قرآن ہئی جیڑھا رحل تے ہئی، ݙوجھی سورت ہئی جیڑھی غلاف اچ ہئی۔ آہدے بدنصیبا، کیا کیتا ہاوی؟ آہدے پہلے اوں پاسے ٹراں جیݙے رحل دے اتے قرآن ہئی۔ آہدے میکوں قرآن دی لوڑ کوئی نہی، میکوں رحل دی لوڑ ہئی۔ میں قرآن دے تلوں رحل کوں چھکا ہے، منہ دے بھار قرآن زمین تے آیا ہے۔ مرحبا، مرحبا، اللہ ڄائیاں دے، مرحبا، میں ہزار واری آکھاں، ہتھ نہ چھڑائے۔ آہدے پہلے اوں پاسے ٹراں، آہدے تے لعنتیا وت کیا کیتا ہاوی؟ آہدے ہݨ اوں پاسے ٹراں، تساں ݙکھائے میݙے آلے پاسے، میں منظر بݨینداں۔ آہدے اوں پاسے ٹراں، جیݙے سورت غلاف اچ ہئی۔ آہدے سورت دی نہیں، میکوں غلاف دی لوڑ ہئی۔ میں غلاف دے کونے چ ہتھ پایا ہے، ایݙا کوئی غلاف پیارا ہس نا، سورت آپ جو چھکیندی ہئی، میں آپ دو چھکیندا ہم۔ آہدے لعنتیا، جیڑھے ویلے لہہ ڳئی ہئی، کوئی ڳل کریندی ہئی؟ آہدے جیڑھے ویلے غلاف لہہ ڳیا ہے نا، ایݙا کوئی برقع پیارا ہس نا، اپݨے والاں نال اپݨے چہرے دا پردہ بݨیندی آئی ہے۔ ہولے ہولے میݙے پچھوں ٹر ٹردی آئی ہے، آہدی ہئی قطع اللہ یدیک، او شالا ہتھ ترٹ پوونی، میݙی چادر ولا ݙے۔ شالا ہتھ ترٹ پوونی، میݙا برقع ولا ݙے۔ میں علی دی دھی آں۔ مومنین ڈھیر سارے ٻیٹھے ہوسن، شام تے کربلا دے زوار۔ کربلا توں شام تک کل کتنی منزل ہے؟ جیڑھی حقیقی منزل ہے نا، او ہے 600 یا 650 میل۔ تساں اکثریت صاحبان منبر توں سݨدے ہیوے۔ اچھا، منزل تاں ہے 600 یا 650 میل۔ اچھا، ایݙے ظالم ہن، انہاں علی دیاں دھیاں کوں در در تے رلیندے رہے۔ شہر شہر رلیندے رہن، چوک چوک، بازار بازار رلیندے رہن، کل منزل ونڄ بݨی وی 1441 میل۔ اچھا، رستے دے اتے ڈھیر سارے ݙکھے منظر آئن، ڈھیر سارے۔ ایݙے سنگ دل ہن نا، جتھاں رکن ہا نا، آپ ٹھڈے پاݨی پیندے ہن، دریاواں دے مالک دیاں دھیاں بے وس تھی کے ٻیٹھیاں رہندیاں ہن۔ ہک ایہو جیہاں منظر آیا ہے، جتھاں انہاں ظالماں اپݨے اٹھ روکن، گھوڑے پاݨی پیندے رہن، بیبیاں چپ کر کے ݙیہدیاں رہیاں۔ اٹھ پاݨی پیندے رہن، سیداں دے ٻال تسے ٻیٹھے رہن۔ چپ کر کے ٻیٹھیاں رہیاں۔ اے دیگر تھی ڳئی ہے، میݙا دل آہدا ہے، اڄ اوندی غربت سݨینداں جیکوں پیو دے سینے بغیر نیندر نہیں آندی۔ آ کھڑی ہے سجاد دے سامݨے، سجاد بھرا، بابے دے بعد میں تھک ٻہوں پئی ہاں۔ او سامݨے والا جیڑھا درخت ہے جھاڑی دا، اگر آکھیں اوندے تلے ونڄ کے میں تھوڑی دیر آرام کر گھناں۔ آہدے معصومہ، کربلا توں چلے ہیں، ایں جھا دے آندیاں تک میݙی بھیݨ اکھاں نال تاں ݙیہدی آندی، جتھاں رکدے ہیں اے تازیانے مریندن۔ ونڄ جو بابے دا قاتل سمݨ ݙیندا ہے۔ مقتل دے لفظ ہن، تھوڑی جئی دیر دھی حسین دی مٹی تے ستی ہے، انہاں لعنتیاں کوں مخبری تھئی ہے۔ جلدی کرو، اتھاں حسین دے عزادار رہندن۔ انہاں ظالماں ایݙی کوئی جلدی کیتی، انہاں علی دیاں دھیاں کوں سنبھلݨ نہیں ݙتا۔ انہاں اٹھ ٹورن، گھوڑے ٹورن، محمل ٹورن۔ میں ایویں مختصر تے جلدی دے نال ایویں پڑھدا رہنداں۔ ایݙی جلدی کیتی نے نا جو علی دیاں دھیاں ٹر ڳئین، حسین دی دھی اتھائیں مٹی تے ستی رہ ڳئی۔ چند فرسر تے ونڄ کے علی دی وݙی دھی سڄے ݙٹھے تاں معصومہ نہیں نظر آندی، کھٻے ݙٹھس معصومہ نظر نہیں آندی۔ ہکل مار کے آہدی ہے، سجاد، ایں ظالم کوں آکھ اٹھ روکے، میݙے بھرا دے ڳل دا تعویذ، سکینہ پچھاں رہ ڳئی ہے۔ مرحبا، کوشش کریندا ہاں میں۔ سجاد آہدے ظالما اٹھ روک، میݙی بھیݨ پچھاں رہ ڳئی ہے۔ لئیے آلیو، سجاد منتاں کریندے، اے اٹھاں کوں چابک مریندن۔ سجاد منتاں کریندے، اے اٹھاں کوں بھڄیندن۔ او جوانا، سجاد دیاں منتاں ودھیاں، ایݙوں اٹھاں بھڄݨا شروع کیتا ہے۔ پہلے تاں چپ کر کے ٻیٹھی رہی ہے علی دی وݙی دھی۔ جݙاں پتہ لڳا ہے اے ظالم دے ٻچے اٹھاں کوں نہیں رکیندے، آہدی ہے سجاد نہ کر منتاں، میں کوئی غریب ہاں۔ آہدی ہے میں علی دی دھی ہاں۔ آہدی اللہ دے حیوانو، میکوں سنڄاݨو، میں علی دی دھی ہاں۔ جیڑھے قدم چائے وے، چائے وے، ٻیا قدم نہ چوایا۔ لئیے آلیو، حیواناں دی وفا ݙکھایا۔ جݙاں پتہ لڳا علی دی دھی ودی رکیندی ہے، ہر حیوان دی زبان چوں ہکو لفظ آیا، علی دی دھی اوں ویلے کیوں نہ آہدی جیڑھے ویلے ٻال ودے جھڑدے آئن، اوں ویلے آکھئے جیڑھے ویلے شام آ ڳئی ہے۔ مرحبا، مرحبا، کوشش کریندا میں، زندگی دا نہیں پتہ، اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ویندی ہے۔ آخری جملہ، تیرا اپݨا نصیب، میرا اپݨا نصیب، تیݙا اپݨا مقدر، میݙا اپݨا مقدر۔ او جوانو، بزرگو، ہنج آ ونڄے، میݙے حق اچ دعا کر۔ محمل رک ڳئن، اٹھ رک ڳئن۔ اے آہدے کون ویسی؟ سجاد دی آواز آئی اے، بھیݨ ای میݙی اے، ویسیں میں آپ۔ اے لعنتی آہدے، توں بیمار ہیں، توں ڈھل لا ݙیسیں۔ او جوانو، انڈوں ہک حرامی اٹھائے، ݙسی ونڄاں کیڑھا حرامی آئی؟ او ظالم آئی، جیکوں سیداں دے ٻال آندا ݙیکھن ہا، چپ کر کے سم پوندے آئن۔ اے اٹھائے، اصغر دی ماں دے ول آئن، سجاد، میݙی دھی ݙری ہوئی ہے۔ مرحبا، کوشش کریندا میں۔ اے ظالم دا ٻچہ گھوڑے تے سوار ہویا آیا۔ اللہ بھلا کری او حمیدا۔ ایݙوں اے ظالم اٹھایا، ایݙوں حمید گھوڑے تے سوار ہویا آیا۔ حمید آہدے، میں دل اچ سوچایا، اے ظالم اے، او حسین دی دھی اے، اے مرد اے، او پردہ دار اے، اے پاݨی پیتی ودے، او تسی اے۔ حمید آہدے، اے گھوڑے تے چڑھائے، ایݙوں میں گھوڑے تے سوار ہویا۔ حمید آہدے، ساݙے گھوڑے ٹٻے توں لہندے تے چڑھدے آندے آئن۔ آہدے تھوڑی دیر گزری ہے، میں گھوڑا بھڄیندا ریہاں، میݙے ونڄݨ توں پہلے اے اجر رسالت ݙتی۔ مرحبا، مرحبا۔ منزل ودھیندا میں، زندگی دا نہیں پتہ، اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ویندی ہے۔ آہدے میݙے ونڄݨ توں پہلے اے اجر رسالت ݙتی کھڑا ہے۔ آہدے جیلے میں ڳیاں، میں آکھیا لعنتیا، جیڑھا ظلم کیتئی کیتئی، حیا نوی آندا، اپݨا ظلم ہی ݙیکھ، ٻچی دا ثانی ݙیکھ۔ آہدے پہلے تاں پرے کھڑی ہئی، ہݨ میݙے نیڑے آئی ہے۔ میں آکھیا آ سفر دور ہے، آ میݙے نال چڑھ آ۔ آہدے پہلے تاں ݙیہدی کھڑی ہئی، ہݨ کنڈ کر ڳئی ہے۔ آہدی ہے، چاچا سنڄاتا نوی، او میں حسین دی دھی ہاں، او میں وݙی پردہ دار ہاں۔ مرحبا۔ آہدی ہے، چاچا، میں ہزار واریاں آکھاں، آہدی ہے، چاچا سنڄاتا نوی، میں حسین دی دھی ہاں، میں وݙی پردہ دار ہاں۔ میں آکھیا ٻچی، سفر دور ہے، کیویں آسیں؟ آہدی ہے، تساں گھوڑے بھڄاؤ، میں نال بھڄدی آساں۔ حمید آہدا ہے، اساں گھوڑے بھڄائن، اے نال نال بھڄدی آئی ہے۔ آہدے میں دل اچ سوچا ہے، اگر چھوٹے ٻال ماواں توں نکھڑ ونڄن، سب توں پہلے ماء دو ویندن۔ آہدے جیڑھے ویلے محمل نیڑے آئن، میں سوچیندا ریہاں، ماء دو ویسی، آہدے ماء آلے پاسے نہیں ڳئی۔ آہدے میں سوچا ہے، ہو سڳدا ہے سجاد دو ویسی، آہدے سجاد دو نہیں ڳئی۔ آہدے میں سوچا ہے، ہو سڳدا ہے اے بابے دو ویسی، آہدے بابے آلے پاسے نہیں ڳئی۔ آہدے میں آکھا ہے، متاں پھپھیاں دو ویندی ہووے، آہدے پھپھیاں دو نہیں ڳئی، اوں پاسے بھڄی ہے، جتھاں سر سڑ آہدے کہیں پاسے نہیں ڳئیاں، اوں سر تلے آئن جیڑھا گھوڑے دی گردن نال ہئی۔ آہدے چاچا غازی، میں گھوڑے نال بھڄدی رہی ہاں۔ آہدی تماچے جھلیندی رہی ہاں، او جھڑکاں جھلیندی رہی ہاں۔ آہدی اکھ کھول، او میݙے کن زخم۔ اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. یا اللہ، یا رحمان، یا رحیم، یا مقلب القلوب، ثبت قلبي على دينك۔ پروردگار اللہ، گناہگار ہیں، گناہان صغیرہ و کبیرہ معاف فرما۔ میرے اللہ، پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما۔ میرے اللہ، تنگ دست مومنین دیاں تنگ دستیاں دور فرما۔ اے خدایا، مریض مومنین کوں صحت کلی عطا فرما۔ بے روزگاراں کوں اچھا جیہاں روزگار عطا فرما۔ کریم اللہ، بھائی منتظر دی صف عزا وچھائی اپݨی مقدس بارگاہ اچ قبول فرما۔ میݙا کریم اللہ، گناہگار ہے، مرݨ توں پہلے توبہ دی توفیق عطا فرما۔ کریم اللہ، نذر و نیاز دا اہتمام اپݨی بارگاہ اچ قبول فرما۔ جس مقصد دی خاطر بھائی ہوراں اے پھوڑی وچھائی ہے، مقصد اپݨی بارگاہ اچ قبول فرما۔ خدایا۔